السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز سان گڏ آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پاڻي ڀريندي مونکي آئي هڏڪي، هڏڪيء مٿان مونکي آئي هڏڪي، هڏڪيء مٿان مونکي آئي هڏڪي، مان ٿي ڀانيان منهنجا ماڻهو ايندا، مان ٿي ڀانيان منهنجا ماڻهو ايندا. جيئي سهڻي سنڌ منهنجي، اهو هر هنڌ نعرو آ. سهڻي سنڌ جو جمالو آ، پياري سنڌ جو جمالو آ. جيئي سهڻي سنڌ منهنجي، اهو هر هنڌ نعرو آ. سنڌي ثقافت ڏهاڙي جو تاريخي جشن، شهر شهر ريليون، ڌرتي جهومي پئي. مهراڻ ٽي وي جي سڏ تي سنڌ جي وستي واهڻ عيد جا منظر، ثقافت جا رنگ جرڪي پيا. حيدرآباد، ميرپورخاص، سکر، لاڙڪاڻي ۽ بينظير آباد ڊويزن جي ننڍن وڏن شهرن ۾ ريليون. ڌرتي ڌڻين پاران اجرڪ، ٽوپيون پهري ۽ پٽڪا ٻڌي پنهنجي شاهوڪار ثقافت کي ڀيٽا پيش. ڪراچي پريس ڪلب کان ثقافت ڏهاڙي جي مک تقريب، سنڌي ماڻهن جو سمنڊ اٿلي پيو. احمد مغل، تاج مستاني، سميرا ناز، صدام راڄپر ۽ ٻين فنڪارن ماڻهو جهومائي ڇڏيا. سنڌ سان محبت ڏوهه بڻجي ويو. ڪراچي ۾ 300 ڌرتي ڌڻين مٿان دهشتگردي جو ڪيس داخل. صدر ٿاڻي تي سرڪار جي فرياد تي داخل case ۾ I T C, duty اٽڪاء ۽ ٻيا قلم شامل. ايف I R جي متن ۾ چيو ويو آهي ته سنڌ حڪومت طرفان شهر ۾ قلم 144 لاڳو آهي، 300 ماڻهو ريلي جي صورت ۾ آيا، شاهراهه فيصل تي ريلي کي روڪيو ويو ته انهن پوليس مٿان پٿراء ڪيو ۽ ملڪيتن کي نقصان پهچايو. انڊونيشيا جو صدر اڄ پاڪستان جي دوري تي پهچندو، پرڏيهي کاتي جي ترجمان موجب انڊونيشين صدر وزيراعظم شهباز شريف ۽ صدر آصف علي زرداري سان ملاقاتون ڪندو. ملاقاتن ۾ واپار، سيڙپڪاري ۽ ٻين ماپن تي خيالن جي ڏي وٺ ڪئي ويندي. اطلاعات واري وزير تحريڪ انصاف کي دشمن جي سهولتڪار قرار ڏئي ڇڏيو. عطا تارڙ چيو آهي ته 9 مئي تي پي ٽي آء کي شڪست ڏني، 10 مئي تي ڀارت کي هارايو، باني پي ٽي آء چاهيو ٿي ته ملڪ جو ڏيوالو نڪري وڃي، هي 190 ملين پائونڊ جو ڌاڙو هڻڻ تي جيل ۾ آهي. ميڙاڪي کي خطاب ڪندي عطا تارڙ وڌيڪ چيو آهي ته معيشت بهتر ٿيڻ ۾ فيلڊ مارشل جو ڪردار آهي، دشمن مٿان چيف آف ڊفينس فورسز جو خوف طاري آهي. ٺٽي ويجهو گهر جي ڀت ڪرڻ سبب ننڊ پيل ٻه معصوم ڀائر دٻجي فوت، پير پٺو ۾ ڳوٺاڻي امام بخش خاصخيلي جي گهر جي ڪمزور ڀت ڊهي پئي، ورانڊي ۾ ستل 10 ورهين جو اشرف ۽ 7 ورهين جو محمد عبدو خاصخيلي دٻجي فوت ٿي ويا. سندن 5 ورهين جي ڀيڻ نورين سخت زخمي، اسپتال داخل، واقعي بعد گهر ۾ ڪهرام.